السلام علیکم جی، کیا حال ہے؟ سب دوست خیریت نال ہوسن، امید کرینا۔ تے جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے، تہاݙے دوست محمد فیضان، تے میرے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے سرائیکی ولاگز۔ تے یار میں ہݨ کھڑا اپݨے دوست علیم الدین زہر، ہݨ امسی ولا اساں وینوں کݙیں، ول تہاکوں ماحول ٻاہر دا ݙکھینوں تے شغل میلہ ݙکھینوں۔ حالی دوست دی انتظار کھڑا یار، حال تک نہیں آیا۔ تے امدا پئے تاں ولا اساں وینوں تاں تہاکوں اپݨا دوست ملینا تے علی بھائی کوں آندے سݙینا۔ یار حلیہ کوئی خراب لڳدا پئے، حلیہ چینج کیتے ہوں۔ ویورز آ ڳیا۔ ہݨ ݙیکھو، ہݨ بالکل صحیح تیار تھیا ودا۔ ہݨ ویندے پئے ہیں، علی بھائی تے کائنی ٻیٹھا۔ انہیں گھروں ݙسینوں کݙیں ڳیا ودے۔ ہݨ ویندے پئے ہیں عاطف بھائی کنے، عاطف بھائی او کھڑے سامݨے۔ ویندے پئے ہیں عاطف بھائی کنے، اتھاں کنے ونڄ تے۔ کیا حال ہے؟ عاطف بھائی کنے ٻاہنوں جتی علیم خان وی آ ویندے۔ اتھاں کنے ونڄ تے ول ݙکھینوں ماحول تہاکوں، وینوں نال یار دوست۔ عاطف بھائی کنے ہݨ ویندے پئے سے۔ ولا تہاکوں ماحول ݙکھینوں۔ السلام علیکم سئیں۔ عاطف بھائی کیا حال ہے؟ او ماموں نیاز، کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ عاطف بھائی کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ ایݙے دعا سلامی کرینے چا کریں۔ جی سارے جیندے ٻیٹھے۔ موویاں نہیں سئیں، اے ولاگ بݨدا پئے۔ آخر کوئی کرݨا تے ہے نا۔ ہاں، بھیجݨا تے کرے۔ ہاں، موٹر سائیکل، واہ واہ واہ، تے وݙی کمال دی ڳالھ کردے میں اڄ۔ کمال دا یار، رزلٹ کمال دا نا پھر۔ چاچا سئیں موٹر سائیکل چیکن۔ اچھا۔ صحیح ہے۔ صحیح۔ کتھوں چیک ہے؟ پرمٹ۔ پرمٹ توں چیک ہے۔ اچھا۔ صحیح۔ ہݨ میں کھڑا یار دی انتظار، آ ونڄے تے ولا وینوں۔ علی دا کھڑا کیا نہیں گھر؟ کیا ٻیا کیڑھا ہے؟ او حسن، حسن خان کیا حال ہے؟ ٹھیک سئیں۔ طبیعت سیٹ ہے؟ جی ہاں۔ اساں بݨیندے سے ویڈیو شیڈیو کجھ، اساں کیا شغل میلہ کوں لاتے ودے رہوں۔ ولا وینوں ہݨے کجھ تہاکوں ݙکھینوں شغل میلہ ونڄ تے۔ او نبو بھائی۔ نبو بھائی کیا حال ہے؟ نبو بھائی تے ݙیکھو، اے ہن سارے محلے دے خاص جگیرہ ہاؤس۔ جاگیر ہاؤس کے مالک نبو بھائی۔ تو ان کو ہم بلاتے ہیں نبو بھائی۔ نبو بھائی، اے حسن بھائی شیخ ہیں، پتہ نہیں کیا ڳالھ ہے، نہیں، میرے کو پتہ کیا نہیں۔ تے سݨا یار، شادی کݙاں کرݨا بھائی؟ بھائی، ایسا چلو بھائی، انہیں میرے کو مریندے ہاوے۔ شادی سئیں آخرت والے یار کریسوں۔ آخرت والے ہکے لکھو، اتنا کور۔ اتنا کور نہیں کرینے۔ عمری دی کݙاں کروینا اپݨی شادی؟ عمری دی بہت جلد کروینے پئے تھے۔ عمری تے میری گھٹ ہے سی۔ اچھا۔ او عمری کوں تو آکھسن، ہیڈ ساڈے سوں، ایک نسل ہے۔ عمر ݙکھے تو تک سارا عمر کہہ رہا ہے۔ تے باقی صاحب نبو بھائی ٹھیک چلدا پئے؟ اوئے یار، سوری، بھول وینا یار، عاطف بھائی ہے نا، میں یار غلطی تھی میری۔ تو کون ہے؟ عاطف بھائی، سوری یار، میں تہاݙا ناں ہے عاطف بھائی۔ تہاݙا ناں جو ہے نا فیمس نبو، ولا تو کیا کہندے، ساݙے نبو، سارا ناں ہے، ساݙے زبان تے پکیا ہوندے تہاݙا ناں نبو۔ تساں ول۔ چلو، چلو، ہݨ باقی بچہ کھڑے نبو۔ تہاݙا ناں ساکوں بہت کہیں بھلدا۔ اے کئی دور دکان ہوندی ہے، کافی نکی جئی۔ بھلا عاطف بھائی تے شاکر بھائی ہوݨی کٹھے پیسے شیسے لا تے، یار، رزلٹ تاں تیرا زبردست آ۔ ملے رے، اپݨے گھر ونڄݨ شرم کوئی نہیں آندی۔ ݙٹھے وینا روکیا۔ میرے کوں روکیا کیسے؟ ایویں نا حسن بھیا؟ جی، جی، صحیح ڳالھ ہے۔ صحیح۔ ٹکٹ نا۔ یار، نہ تنگ نہ کر، ایہو ہک تاں عاطف ہے۔ اے رات نہیں ساکوں کھڑا تے ول ہے، ساکوں اتھاں کر ڳئے سے، ساکوں اساں فلماں بھرواوݨے ہن، ڈرامے بھرواوݨے ہن۔ اتھاں کر ڳئے ساکوں دکان چھوڑ تے آپ ول ہے، اساں شکر ہے کہ محلے والا آندا پیا، چڑھیا سے۔ ٹینکی چوک تے۔ ٹینکی چوک تے اساں ودے ہاسے۔ اتھاں کہ محلے والا آندا پیا، ولا اساں انہاں نال چڑھ تے آئے تے بغیر او نہ آندا ساکوں پیدل ٹرنا ونڄا، ساکوں ادھا گھنٹہ لڳ ونڄا اتھاں آمدے۔ ادھے گھنٹے دا سفر ہے۔ اے پہلے، اے ݙوجھے تریجھے وی لوگ جی ہے نا تے بھائی جیڑھے پاݨی دے وچوں سپیڈ ماریا۔ چنگا دانی بھائی ہݨ آندا پئے، اے لاہور چوں تھی تے آئے۔ تے اتھاں کرے ساکوں ملیا کیا نہیں اڄ کل؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے دانی بھائی، طبیعت سیٹ ہے؟ خیال کر بھائی۔ اچھا، انہاں دا اصل ناں کیا ہے؟ انہاں دا اصل ناں؟ اے نبو بھائی کا ناں گھنا ݙتا سی۔ ہاں، نہ، نبو دی رن گھنا ݙتا سی۔ کھا گھنا ݙتا۔ ہاں۔ نبو دی رن گھنا ݙتا تے ولا رے ساݙیو۔ نیل گاں چاؤ۔ سکا گھنا، کھا گھنا۔ سمجھو تے ولا۔ السلام علیکم سنگت، ݙیکھ گھنو سئیں، بندہ بکواسی ہے سئیں۔ یار نا، ایہو ہک تاں اپݨا نبو ہے ہݨ، ہاں، ہک چابی کڈھ کے ݙیسی، جیویں دا پیو گھنا ݙتا موٹر سائیکل۔ تے ہوں دی اپݨی چیز نہیں۔ ہاں، تے مالک ہے نا، مالک۔ سݨاؤ دانی بھائی۔ سارا ݙینہہ تاں ودرنا۔ طبیعت ناگن ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ۔ شادی کݙاں کرݨے پئے سے؟ سئیں، بس ایویں 4 مہینے رہ ڳئے۔ اوندی شادی تھی ڳئی سلمان بھائی دی، ہݨ تہاݙی کݙاں کرݨے پئے سے؟ 4 مہینے رہ ڳئے۔ تے نبو، اے نبو، عاطف بھائی۔ عاطف بھائی کݙاں کرݨے پئے؟ نہ یار، میرے ویور ݙیکھݨ والے، یار، میرے ویور ݙیکھݨ والے مندے نہ کڈھو، کوئی بےعزتی کر کے مندے گندے نہ کڈھو یار۔ ہاں۔ چلو نبو بھائی، ولا ملدوں انشاءاللہ۔ دانی بھائی اور ماشاءاللہ وݙے ٹیلر بݨ ڳئے سائیں۔ اے چلے ہݨ تک ہوائی جہاز کوں ڈبل سٹینڈ لیندے لاہور اچ۔ جہاز پارکنگ کریندے۔ ہاں، جہاز پارکنگ کریندے تے انہیں کوں ڈبل سٹینڈ وی نبو، دانی بھائی لیندے۔